15 ٹرالراں اور مئے بلوچستان حکومت گوشی ما ٹرالر بند کتگاں اور ایکشن زرتا۔ اے تیابا 4 5 میل کلاں اے جنگا گجو۔ اور نئے کہ ما ادا فشریز انتظامی گنداں، نئے کہ ما کسٹم انتظامی گنداں، ہچ۔ اے کالی بے بنیاد دئیگا، دار گجو جنگا اور ہچ گپ فائدہ بیگا نہیں۔ اور مئے ملا صاحب، ملا ہدایت الرحمان اے گپ ہیں اور اشی کلی تسلی دیگا بیگا کہ تئی گپانی سرا ما عمل کتا اور تئی کاروبار بیگا تئی گپانی سرا۔ اور ہچ، ہچ اشکا مارا بڈگ سرا داشتا، مئے عوام مارا گوادرا 28می روچ در نیارا اور اے ہچ گپا سرشان نیستیں اور دار کئیگائیں گجو جنگائیں اور شما گندگائے بھی اے ٹرالر ہیں، اے مئے پسنی جنگائیں، پسنی بوس، پسنی اور کلمت سرا گجو جنان تو آئے گایا۔ مرچی 20 باں، 20، زی چار پنچ بوتگاں، مرچی 20 باں۔ اور شما گندگائے تی گیشیں گجو کشگائیں تی اور پدا بالکل بے خوف آئے گائیں گجو جنگائیں۔ اے گندگائے تی بھی نا، اے مئے حکومت کار ہیں بلوچستان ہے۔ اور پدا اشی ملا ہدایت الرحمان اے ہچ سرپد نہ بی اور دھرنا ختم نہ کن، اشی گپانی سرا ما عمل کنگائیں۔ اور مارا بڈگائیں تو اور مارا تسلی دیگائیں، ما اے کارا کنیں۔ شما گندے ٹرالرا۔ نہ گندے۔ بلے شما گندے دا مئے حکومت کاراں اور حکومت گوشی بیا کہ ما ٹرالر بند کتگاں اور ایکشن زرتا۔ مرچی ملا ہدایت الرحمان ءِ 28می روچیں دھرنا ءَ را اور پدا اے تسلی دیگ بی ما ٹرالر بند کتگاں۔ ٹرالر ادا برچول سرا 5 میل یا 6 میل کلائیں جنگایاں گجو۔ اور نئے کہ ما ادا نیوی گندیں، نئے کہ ما فشریز گندیں، نئے کہ ما کسٹم گندیں۔ ادا ہچ گندگ نہ بی۔ اور چم کار کنیں دا ٹرالر پشت ما پشتا آئیگائیں چہ اورماڑے کو پشتا۔ اور دا یکے بھی چنی واسطہ اے صلاح نہ کن کہ شما ادا آئیگائے، پرچا کہ ہڑتال کنگائیں قوم۔ اور دھرنا ءِ مئے چکا روچے یک دھرنا ءِ یک اثر شما بکنے شما۔ اور مئے یعنی کہ مستریں چیز حکومت، حکومت ہچ ایکشن نہ زوری اور مار بڈگ سرا داشتگے۔ اور کدی گپ بی و کدی بند با۔ شما گندگائے بھی شما۔ اور شما چم اگر کار کنے ویڈیو توکا پشتا بچارے کہ ٹرالر پشت ما پشتا آئیگائیں کوئی۔ ادا نوں رستن ہپتلار سرا۔ دو سئے روچ گار بوتوں، پدا رستن ہپتلار سرا۔